وقار ها يار هڪڙو ٿورو ائين قصو ذهن ۾ اچي ويو آهي چئين ته ٻڌاريائين. الائي ڪهڙو وري به ٻڌاء ڏسون. اصل ۾ اڪثر وڏا اهو چوندا آهن ته بابا پرائي کان پري رهو صحيح ۽ چوري چڪاري نه ڪيو ۽ عشق ته صفا ڪجو ئي نه. اڇا وڏا چوندا. وڏا چوندا آهن ۽ پنهنجا وري جڏهن قصا ٻڌائڻ لڳندا آهن ته ڪو ته صاحب چور هو ڪو ڌاڙيل هو ۽ ڪو خانداني معنيٰ پيشه ور عاشق هيو. هاڻي توهان ٻڌاريو ته جنهن جا وڏا اهڙا هوندا ننڍا سڌرندا سڌرندا نه نه خانداني هو نه خانداني نه رنگ رت رت جڙا ڪان تڙا بچا. وقار ها يار هڪڙو ٿورو ائين قصو ذهن ۾ اچي ويو آهي چئين ته ٻڌاريائين. الائي ڪهڙو وري به ٻڌاء ڏسون. اصل ۾ اڪثر وڏا اهو چوندا آهن ته بابا پرائي کان پري رهو صحيح ۽ چوري چڪاري نه ڪيو ۽ عشق ته صفا ڪجو ئي نه.